جا غير ابو فاضل، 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 جا غير ابو فاضل. عندما يعلو صراخا وعويل، اعلموا العباس قد صاح علي، اعلموا ان الرؤوس ساقطات وهوت والارض دما تمتلي. انه العباس يقصد الفرات، وبدا صوت الزئير يعتلي، وبدا صوت الزئير يعتلي. طباها عباس حاروا بالرقب ضموها من سيفه، البيده فقار زلزال وغضب ياخذهم بحيفه، السيف كالنار ودروس الحطب يحرقهم بكيفه.